هي ته استاد جو ٽريڪٽر لڳي ٿو. پڪ اهو استاد لڪڙا هوٽل تي ماني کائيندو هوندو. مان به بک تي آهيان وڃي واهه جو ڏلهو ڏيانس ٿو جهٽ تعريف ڪندومانس ته ڀوتار موڪليو اٿئي هاڻي توکون ڪم ڪرائيندو. اڙي استاد اهڙو آ سائين. استاد ڇا حال آ بابا. خير آ خير آ خير آ. ٽريڪٽر وڪي جا. نه آيو ٻاهر بيٺو آ. استاد اڳ ڪم جيڪو ٻڌايو مانء ڀوتار چو اهو ڪم چي هاڻي ڪراء توکي مان هيڏي هوڏي ڳولي آيو آهيان يار الائي ڪاٿي پر چڱو ٿيو هتي ملي وئين. ها ها هتي ماني کان پيو توکي ڪنهن ٻڌايو. ڇا کائين ٿو استاد. هي ڏسين ٿو دال پاٽاٽا. واه واه. ها ها ٺيڪ آ مان سڀاڻي ايندم ماني کاء. ماني استاد آهيان ته فل پر هاڻي جي چئين ٿو ته پوء کاوان ٿو مسئلو ناهي نه نه کاء ٻه ٽي گرا هاڻ ٻه ٽي گرا. نه نه ڀؤ ڪيان ٿو ڇو. پئسا وڏيرو ڏيڻ ۾ ڀلو آ نه روڪ ڏيندو آ پئسا ها پوء مان صبح ڪم تي اچان. هليو آ هليو آ. ٺيڪ آ ٺيڪ آ مان سڀاڻي ايندس. استاد تون ماڻهو ڀلو آهين ان جي ڪري مان توکي ڳولي لهندو آهيان اڪثر ڪري ڇا سمجهي. اڪثر ڪري تون نه ٽائيم مون کي ڳوليندو آهين جنهن مهل مان کائيندو آهيان. نصيب. ها هل جو تنهنجو نصيب آ جنهن ٽائيم مان کاوان ٿو تون ان مهل اچين ٿو واه واه. ها نه استاد ته روز کائيندو آهيان مان. نه با ٻئي ٽئين ڏينهن ايندو آهيان. بس مان ٻئي ٽئين ڏينهن توڏي روز ايندم پئي. ها معنيٰ پوء توکي ايڏي نصيب وٺي ايندو. ها نصيب. اچين پاڻ وري چئين نصيب. رڳو کائيندين مون کان يا مون کي ڪم ڪار به ڏيندين. اڳيرا پاڪوڙا کائي وئين، اتي بوتل پيان پيو اها پي وئين ۽ اڄ ماني کاوان ته اها به کائڻ آيو آهيان. کوڙ ڪم استاد توکان ڪم مٿي آ. ها ها. ٺيڪ آ ٺيڪ آ کاء. ٻي به گهريان سبزي؟ ها اڄ ڳالهه ڪري پيو چئين جيڪو آ سو ڪم ڪرائڻو آ ان جي ڪري توسان مليم مان چيو متان. اڃا ڳالهه ڪري پيو. ها وڏيرو ماڻهو آ نه پنهنجي اسان ته هاڻي توکي بابا روز چئون ٿا ڏس. ها. پر هاڻي وڏيري سان ڪير منهن ڏي. ها صحيح آ صحيح آ ٺيڪ آ پوء هاڻي پوء صبح ڪٺي آيون ڪم ڪندا. ها ماني کاوان مان وڃان ٿو. ها.